یک بچه 17 ساله جوان از در آمد. ممکن است گفت من ببینم پدر من کیش من باید چشم بگم. پیغان کرده گریه کرد که مثال تو باید من گور میکردی من نی. آخ در دام با کی بگم کجا سر مانم ایات جدا آخر شدم به اوچه. ایام جوانی از دست دادن برادر برایتان چگونه بود؟ ماشین یاری تجلی آمد و پای خودش رفت، از اونجا دیگه برنگشت. بعضی نفرها می نویسن که اپا جان برای صحنه برنگردیم. برف باران بجز یک علمان برگ های خزان دیگر کسی نیست. دشواره به اون زندگی کردن. من خیلی میخوای که یک برای درد بدرایم، خیلی صدای درد دیگه نیست. زنگ سری مزارش میرفتم. درد دیل کردن با مادرم فقط یک گفتم آیچه جان اکو با سوالت پاسخ میتونم که هر روز یک بار میمیرم از نو زنده میشم. Assalomu alaykum hamvatanoni aziz. Man Yusupova Estora, oilador sohibi 3 farzand, direktori kompaniya Faberliq. Hamma shuma zanhoyi xonashin ro ba kor da'vat mekunam. Dar komandai ma ziyoda az 1000 nafar zanhoyi xonashin kor mekunan, sohibi maoshi naqs ham hastan. Har 2 hafta 3 hafta maosh megirem. Tuhfaҳои нағзам аз тарафи компания дода мешавад. Марҳамат барои маълумоти пурра ба даст овардан дар рақамҳои болои экран нависед. Ҳамаашро мефаҳмонем. Регистратсия обучени ҳамаш беплай. ин кор танҳо барои занҳо аст. хоҳиш мекунам танҳо занҳои меҳрубон, занҳои хонашине ки ба ҳамин кор ниёз доранд нависед. ҳамашро бо пурра дар WhatsApp мефаҳмонам. боқӣ дар амони Аллоҳи меҳрубон бошед. Худоёру мададкорат. як саломи гарм нисори шумо тамошобинони азиз. Инак бо барномаи Рози Ситора бо шумо ҳастам ман Рустам Азимӣ. меҳмони нашри навбатии барномаи мо дурахшонтарин ситораи эстрада, оне ки бо садояш, бо оҳангҳои марғуладораш дар як муддати кӯтоҳ дар дилу пиру бармо ҷой ёфтааст. духтаре ки дар саҳна зода шудааст ва садояш сарҳадҳоро убур кардааст. меҳмони барномаи мо ҳастанд Сарвиноз Юсуфӣ. пеш аз ҳама апаи Сарвиноз шуморо ба барномаи Рози Ситора хушомадед мегӯем. салом бошед. апаи Сарвиноз, шумо рӯи саҳна зода шудед. оҳангҳои шумо, садои шумо то ба ҳанӯз дар дилу дидаи мардум ҷой ёфтааст. барое ки шумо дар рӯи саҳна қадам гузошта дар саҳна ба воя расидед, осон аст тарк карда чанд муддат дур шудан аз саҳна? خواستم که پیش از همه سلامی گرمجوشانی خویش را با کلی همین بینندگان و تماشابینان و دوستان برسانم و بعدا به سوال شما چنین پاسخ میدیم که سوالها زیادند در این باره. راستی که به پرگی نمیتوانم جواب بگردانم. وقتش که آمد حتما جواب میگم. بهترین. شما میدید که مخلصانتون شما رو خیلی پزمون شدن، یاد کردن. بسیار نفرها می نویسن ما شما رو با سرود همین مادر با سرود فرزند پدر انتظاریم، کجا شد سرودتان. خیلی بعضی نفرها می نویسن که اپا جان برای صحنه بر نگردیم. نمیدونم، خیلی بسیار می نویسن و من فکر میکنم که باید که من خودم یک عقیده خویشم رو برارم، خودم باید که یک فکری جدی کنم و بعدا باید پاسخ دهم. بهترین. ما هیچ گاه نمیخواهیم که سروینازی عزیز زود از صحنه پدید رود و با ترانه‌های دلنشینتون باز میخواهیم که دوباره روی صحنه آید، خاطر یکایک عزیزانتون رو شاد گردانید. سرویناز بانو سوال دیگر چنین است. پای در پای از دست دادن نزدیکانتون دل شما رو تو چه اندازه شکست؟ اگر چند در وصف مادر برادرم سخن کنم کم است، زیرا که اینها یک افسانه در دل من تا ابدی که من تا زنده‌ام تا نفس میکشم خواهد ماند. زیرا این آسان نیست. من برای دیگران نمیدونم چگونه هست، لیکن من یک فرشته‌ام را از دست دادم، یک دادری جوان از دست دادم. خیلی به امر پروردگار است. البته که به هر یک نعمت‌های داده و گرفته خداوند باید ما شکرگزار باشیم و شبی نیست که بار اشک نریزه. برای آنکه هر شب می شود، وقتی که هر یک خاموشی می شود، من بالین وقتی سرم در بالین میمونم، البته مادرم دادرم پیش رو میایم. به همون خاطر باید که تا حاضر نتوانستم که بالای صحنه برم. نمیشد. وجدانم عذاب گرفته. سرویناز،
وقتی شما به خانه می‌دارید و صدای مادر نیست، صدای فرزند پدر به گوش نمی‌رسد، اون وقت دنیا در نظر شما چگونه نمودار است؟ دلتنگ می‌شوید. میگم که دشواره به اون زندگی کردن. من خیلی میخوام که یک برای درد بدرویم، خیلی صدای در نگاه نیست. خیلی زنگ تلفن رو نگاه میکنیم. من حتی در تلفنم شماره مادرم مثلا اوچه جان نوشتگی بود، شماره دادرم بود، باور میکنم. من همه اینا رو پاک ساختم، نامهاشون رو عوض کردم. سرورناز عزیز، صبر می‌خوایم شما. خداوند گلچین است، عزیزانتون را از بین بود و شما صبر و تحمل می‌خوایم و شما از مادر چه خاطره برای شما در انگاره‌های خاطرتون باقی مانده است؟ چه سخنی مادر تا هنوز شما رو یادی اون کس در دل شما زنده می‌گرداند؟ فقط یک گپ میگفت وقتی که یک کس از دنیا میرفت، بعد میگفت که خیلی بچه‌م دنیا همینه، همه میره و همه ما میرندیم. بچه به زیغ میشه، بچه گریه میکنی. اگر من مرم تو چیکار میکنی؟ وقتی که سری مزارش میرفتم برای دعا کردن، برای درد دل کردن با مادرم، فقط یک گپ گفتم: آیچه جان، اگه به سوالت پاسخ میدم که هر روز یک بار میمیرم، از نو زنده میشم. وقتی فهمیدم و یک عشق بوده است، یک محبت بوده است که پروردگار اون مهره تا دمی که مادر زنده در دل بنده نمیداخته. بعد از رفتنش بعدا بسیار پشیمانی ها میکشی، افسوس میخوری که چرا ما براش تمام هستی دنیا را نوردم، چرا من این خیل نکردم، چرا من او خیل نکردم که گرچنده که مادری من از من راضی بود. تا آخران نفس خدمت خگر داشت. خدا خاک گل زر بگرده. یعنی از شما راضی بود؟ به چون شما خدمت‌های شایان کرده بودید. من نمیگم این خدمت، به خاطر که ما گرچند برای مادر شب و روز کنیم کم است. لیکن همیشه میگم که همچه فرزند همیشه در برش بودم، همراه زندگی میکردیم، مثل دوگانه بودیم. کجایی که میرفتیم بسیار همین عادت‌های مادرم در من شیشته است. وقتی که یک طرز گپ زنی در خانه، یک طرز رفتارش، یک طرز نشستنش، خوردنش، یکی من اهمیت میدم. میگم که این دخترم که بچه جان همین رفتارا رو اوچه هم داشت و میگه که اوخه اوچه شما دختری و این. میگم بینید که همین بسیار انمون مادر ما عادتاش در ما هست. یک اون گونه زن دیگه نیست برای من، اون گونه مادر، اون گونه فرشته من دیگه نمیبینم. به خاطر که مادر ما به حد مهربان بود. مادر ما به حد تمامی سلامتیش از دست داد، تمامی جوانیش برای ما برباد داد. برای فرزندان؟ بله، فقط فرزند گفت، تا آخران نفس باید فرزند گفت. و یک چیز دیگه است که بیمار میشه موزی، یک وقت میشد که یک زکام میشه، چی میشه، بیمار میشه، زود دست و پایمون از آسمون و از زمین کنده میشه. بعد همین گریه میکنم، فقط میگم که اگر اوچه میبود سرم در بالای زانوش میموند و قرآن سرم سیله میکرد، آرام میشدم. میگفت که وقتی که یک تایمو کسا میشتیم همین هیچ وقت همین سخناش فراموش نمیشه. ای خدا جان، همین دردای همه را مرا بته. یگانه مادر است که از خدا درد فرزندش به خودش طلب میکنه. دیگر هیچ کس چنین جرأت ندارد که پیش پروردگار درد طلب کند. روح مادر شاد باشه. صبر میخوایم با اونهایی که امروزها مادرشون رو از دست دادن، چی در ملک غریبن چی در تاجیکستان. و هر یک شما صبر جمیل میخوایم. اپای سرورناز در ایام جوانی از دست دادن برادر برایتان چگونه بود؟ چی سبب شد که یک بار برادرتان در عین جوانیش فرزندو نشد؟ فرزند داشت؟ بله. رها کرد رفت. برادر من از من یک سال خورد بود. 38 ساله بود. از من یک سال خورد بود. طولی چند سال بود بیماری قند داشت. لیکن زندگی میکرد. آدم ها 100 ساله ها با این کسان مثل با این درد میزیند. او بعد از زمین مرگ مادر برای اونها ممکن نیست بسیار فکر کردن، عصبانی شدن، غم خوردن. او بسیار یک
дарун ба дарун сух чигуне ки тоҷико меган ки уро ғам хӯрд мо дорем ками хематал баъдан фикр мекунам вақти духтуро омадан дардоша наёфтанд 3-4 рӯз бемор шед дардша наёфтанд баъд аз марги модар 5 моҳ гузашт дар 5-уми моҳаш хаёл мекунам ки ҳамин беморие ки ба сари ҳама омад коронавирус бале амин буд ба хотире ки танҳо 3 рӯз бемор шед гуфт ки ман ҳама ҷо месӯзад дард мекунад вақте ки балниса бурдем беморхона бурдем мошини ёри таъҷилӣ омад ба пои худаш рафт аз он ҷо дига барнагашт ва баъдан духтуро гуфт ки ин дар баданаш ҳамин касал шуда буд ва бисёри мо маълумот дорем ки бемориҳои қанд дил тез аз ин касал меафтанд бале хай ин ҳам як қисмат будааст аз рафтане ки мо медонем қисмате мо медонем ки ҳар як кори парвардигор беҳикмат нест ҳикмате дорад медонем ҳамаша медонем ба зами ҳамаш душворе фарзанди падар ире фарзандакоро мебинӣ чанд фарзанд дошт бародари ман аз мисол ҳамсари аввалаш бо ҳамсари аввалаш каме зиндагӣ кард хай бародари ман одами бад набуд меҳрубон буд ҳамаро очаҷон апаҷон хай бо нафаҳмии калоно мисол ҷудогӣ шидан як бачадор шуд бачаша умуман нишонаш намедоданд тамоман як-ду бор рафт хай вақте ки меравад ки муомилаи хуб нест дига наметавонад ку рафта бачаша бад фақат мегуфт ки агар ман бачам калон мешавад мебияд ба дидори ман бачам калон мешавад ба дидори ман мебия мегуфта лекин ҳар моҳ маблағша қонунӣ месупорид барои фарзандаш баъд вақте ки дубора ки оиладор шуд хелишам одами бад нест ин заншам оиладор шуд 2 духтарчадор шуд якиш синфи 5 якиш 5 сола ҳаминҳоро вай бо чӣ шириние нигоҳ кард бовар мекунед ки ман гумон мекардам ки худаш таваллуд карда бошад сарҳои кӯдакоша шона мекард беҳад меҳрубон буд нисбати фарзандош беҳад баъд мегуфта пеш аз ҳамин маргишам ки бачаи ман як рӯз мебиёд вақте лаҳзае ки тобу дар ҳавлӣ буд як бачаи 17 солаи ҷавон аз дар даромад мумкин аст гуфт ман бибинем падарам кие шумо ман бачаш мегам хаёл кардем ки ҳамин додарам лаҳзаҳое ки на 17 сола 16 сола сину солаш буд ҳамон ҳар рӯз дига ҳозир телефон мекунад амаҷон ман чӣ ба камтарак ақл нагирифтам барвақттар биём як бор ба зиндагиш медидам падар ман ҳар рӯз занг мезанад мебиёд хабар мегирад мегӯм ки хая кош ки мешуд хай ин ҳамаш қисмате ки мо ҳуқуқ надорем ки вай сарзаниш кунем ҳар душа вақте ки суратоша аксоша мемону беҳад сахти бад духтарчаҳошам дар худаш монанда бениҳоят аз дари хонаи очам медаре тарафи дасти чап ҳуҷраи очам буд тарафи дастиро ҳуҷраи додарам ҳар душ холиян дига очаҷон баъд аз рафтани ту бародарам барои ҳамешагӣ моро тарк сохт ва медонед чӣ лаҳзае ки хонаи модар медаром як кате ки модарам катҳои лоӣ мегуфтанд дӯст медошт худаш бо дастони худаш бо анами додарам ёрдам кардагӣ ҳамна сохтам мегӯм модарҷон баъд аз рафтани ту худат буде ки моро сарҷамъ мекардӣ унҷа ба ҷуз як паррандаҳо ба ҷуз як барфу борон ба ҷуз як анамон баргҳои хазон дигар касе нест душвор ҳастам ин асар ман наметавонам ина ман аз гузаштани модарам 1 сол шуд аз гузаштани бародарам 7 моҳ шуд ту ҳол ба худ нестӣ не бовар кунед ҳамин қадар мерам дигар шаҳр мерам мебиём ҳамеша ман аз худам куҷо гурезам худро ором карда наметавонам
باور کنید خیلی میشینم بعضی وقت دعا میکنم در حقشون میشینم خیلی باز فرزندام از خود ما آرام میکنم نیوخی نمیشد خوابم نمیبرد شب تا ساعت 3 شب 4 شب من بیدارم شب زنده داری میکنم فقط به یاد همونو میشود خودم شبکه‌های اینترنتی میدارم میبینم که در یکم جا که یک سخن گفتنی درباره مادر فرزندی پدر اوباتو میشه بله من به حد در وصف اینو بسیار شعر قصه ها نوشتم باور کنید دفترهای خانه من پر شده است از نوشتن شعرها نوشتم بهر مادرم وصف مادر سرود داشته در رپرتوار خود بله بس مادر داشتم سرود داشتم یک چند تا وقتی که مادرم از دنیا گذشت پیش از گذشتنش وقتی که گریه کرد بسیار برام گریه میکرد و یک سرود همیشه برای مادرم قصه میکردم از شادروان ظفر نازیم بود من نمیتونم از خواندن میگم که همون یک سرود داشت ای اوچه جان غنیمت هر لحظه غم ها تا درا کردم و بست در زن همین من وقتی که دیدم که اوچم یک ماه پیش از مرگش بود دیدم که به حد اوچم گریه میکرد بعد میگفت همون سرود رو بخون پیشم در بعد همون رفتم و تیز ثبت کردم که اوچم گوش کنه ثبته لیکی اوچم نشد همین لحظه که مادرم گوش کنه از دنیا گذشت الله که ثبت کردگی در همون سرود تمام بله تمام از همش تیار است دیگر همون من مادرم گوشم نکرد راست من خودم گوشش نکردم همون که در همون استودیو ماندگی همون سرود ثبت کردگی آماده من دیگه نرفتم سراغش بعدی مادر یک تا دیگه شعر نوشتم خودم نوشتم اون تگ آهنگ در آوردم لیکن اونشم نخواندم فقط یک سخنش که این بخچه کرته های تو در تاقچه پژمرده گلاد حولید پر ای شاخچه آه در دام بکی بگم کجا سر مانم ایاته جدا آخر شدم به اوچه ما کوترت مهر شدیدگی نبودیم از 3 سالگی همش اوچم بود تمام مهری پدر و مادر همه را مادر برای ما داد او بسیار یک سخنها برای نوشتم طرز آهنگش در آوردم در خانه میخوانم برای دردهای دل خودم لیکن نتوانستم خود رو تسلی میدید بله لیکن نتوانستم برای برادرم بسیار چیزا نوشتم که مثلا یک روزی مولودش بود گفتم که روزی مولودت شدم و با ما نیستی نودهی تر بودی و اما چیزو بشکستی آرزوها با دل داشتی و دل زیر خاک از غم دی نپدیلش شید آخر چاک بسیار از نوشتگان بحرین خودتون نوشته بله بسیار می نویسم من داشتم مهارت شعر نویسی داشتم باز یک بار این درد علم زیاد کردن همین نوشت رو الهام رو اپای سر اینوز بابتی پدر گفتید در جایی شنیدم که شما پدرتون رو پیدا کردید با جنازه همسرش اومده بود نه وقتی که از خوردی ما 3 ساله بودیم تقوی من دادر مادرم امام رو به زنی گرفته بود آنها جدا شدن خیلی سبب شد قرچ خدا میگیم پدر و مادری منم جدا شدن و خیلی ما طولی چندین سال بود پدرمون دیدگی نبودیم خیلی گاهی صحبت‌های تلفنی میکردیم و لیکن دور بودیم از پدر مادرم با چه رنج عذاب‌ها ما رو مثال کلام کرد لیکن من وقتی که به شهر مسکو رفتم به دیدارش پدرم دیدم وا خوردید بله شما رو چگونه قبول کرد اکو یگام وای می آمد امین تاجیکستان می آمد و خیلی یک می دیدیم شیو لیکن من خیلی نبود که من پیش او رفته باشم لیکن من رفتم نه ناز قبول کرد که خیلی هر یک انسان خطاگی دارد در زندگی بله خداوند به همه بزرگیش بخشنده و مهربان است ما بندگان کیم که نبخشیم بله درست هر یک از سوال و جوابش خودش پیش نزدیک پروردگار دمیتیه اکنون ما همچو فرزند نمیخواهیم که دعای بدی پدر رو بگیریم چگونه که در نزد مادر ناز و ارکگی میکردید در نزد پدر این رو میتوانه نه مادر دیگه بود هیچ کس جای مادر گرفته نمیتونه هیچ کس مادری من نمیشه دیگه پیدا نمیشه بعد وقتی نه جنازه همسر نه و الکی مادری من شوهر کرده بود
мисол вай зани дигар дошт, модари ман шавҳар кардагӣ буд, ин номумкин буда ки не наомаданд. беҳтарин. ҳатто дар ҷанозаи бародарам набуд падарам. вақте ки рӯзе ки фаҳмид ки бародарам аз дунё гузашт, фақат ба воситаи интернет, шабакаи интернет ҳамон рӯйша нишон додему бисёр аз ҳамон ҷоя пиғон карда гирья кард ки мисол ту бояд мана гур мекардӣ, ман бояд пеш аз ту мемурдам ки намедидам намитара дохта. агар сад накунӣ ки мисол ҷудо ҳам будем ки яко фарзанд яко месӯзад, мегӯяд ки ягон доғи фарзанда модару падар набинад. ин суханҳо беҳуда нест. сарвараш мегузарем. зиёд шуморо бо ин саволҳои ғамангез аммо ба захмоятон намак чашидем. узри зиёд мехоҳем. биёд мегузарем ба як паҳлӯи дигари мавзӯъ. салом дӯстони азиз, салом бародарои азиз. дар канали Ҳаким ТВ бисёр видеоҳои аҷоибу ғароиб рафта истодааст. ин бародари мо дар шаҳри Фаронса. агар шумо мехоҳед ки аз ҳамаи видеоҳои ӯ бохабар бошед, пас ба инҷо ҳатман назар карда аз номи ман салом навиштану подписата кардан ва лайк гузоштанро ҳеҷ гоҳ фаромӯш насозед.